أعزائي السلام تنا تقبلوا عب وشتن وطن تركبوا خبركم تخطاطلتنا كم يتمسيو نلومي في الدش حدار ساعة مشات استدعوا زينات وشتن وطن حيزنا لكم كريمنا لنا بيتروس منكسيك ساب في تسامك تكتاتلنا بخبرنا عدمكو كم وطروا بأرست زينة كنجمر تتكاملت كيميكالات حرشان عكبابن سنة هيوتا وبزحنتنا بقمة زيت وكفون مزخاخر قريبون أب دوبا وقيح بحري مس صفحات زرقحت كالات تعنا تتكاملت حزبي كم زعابي تقليتون أب من دفر أول انتاو لكسدم نمس السان استغايرة تعري وتسيت يركب الله أب أمريكان خلاي تخطط على معلتين لعلي 100 شحادش ملكفتي كوفيد 10 جاعت تمزجيبون فنزويلا إيران أنا بكلتاو متعجزة تكورزة أكايدن نقداون دبلوماسيون زمدنا تشاينا أستراليا ناب كرانا من قد كم زركب تقليدون مهرت جرادين كبن مبال زكايد نتفتاتنا أكبابن سنة هيوتا وبزحناتنا بقمة زاتو مزخاون زحاشا وتسيس لزركبو عدو وكوابو ميوين حرشا زخاخيرم وكيل إيرينا ما أزا تقلاي مانوت نزد دالو تطبطب تغلب ران تكابو كوربايون مهرتي جرادين بعينتن بزحن كبن مبال زكايد نتفتات بحفشا تتكامنت صربالع كيميكالات دما بفلاي ندحنت أكبابن سنة هيوتاوي بزحنتنا بقمزة توكخون كيلاتات حرشات صويعهم ازي زتقلص مس حرشاوي مرتي قطاو ركب نزلوم تكالات حرصوتن موياوينن ابزتوابه ابه تتقامنتن عقابن كيميكالاتن صر بالعاتن صحياين محدرون موغاد زي حغاو مدانيتاتن مكتال غوناو سعبيناتن زتكوره استمريوم ابتا اغاطامي حرصوت منጭ زي تفلط مدانيتات እናቶ ተጠቅሙ ዘፍሪዮ ምርቲ ኣብ ዕዳጋ ምስ ወረደ ናይ ሞጋን ስጉምቲ ከም ዝወሰዶ እዚ ድማ ብቁፅሩ ውሕዳትን ዘይኮኑ ኣልማዕቲ ኣብ ክሰራ ይወድቆም ስለ ዘሎ ሓረሶት ምስኪላታት ሕርሻ ጥቡቅ ርክብ ሓልይዎም ዝነጽግዎ መድሃኒት ብሓገዝ በዓል ሞያ ክገብርዎ ምኽሪ ተዋሂቦም ሓላፊ ኣሃዱ ልምዓት ኣሕምልትን ፍረታትን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣቶ ዳንኤል ከሰተ ኣብ ዝሃቦ ኣስተምሮ ምትእትታዊ ዘመናዊ ኣገባብ ሕርሻ ኣብ ዕብየት ምህርቲ ዘለዎ ግደ ዓብ እኳ እንተኾነ ፀረ ፀሃያይን ባልዓትን መድሃኒታት ግና ሳዕቢናቱ ከቢድ ስለዝኾነ ውሕሉሉን ስነፍልጠታውን ኣገባብ ምዝውታር ከም ዘድሊ ገሊጹም ኣብቲ ዞባ ኣብ ንኡስ ዞባታት ናቕፋ ኣፍዓበት ጊንዳዕ ባዝዕ ሽዕብ ፎሮን ቀሮራን ሰፊሕ ልምዓት ጀራዲን ተባጊሱ ከም ዘሎ ዝጠቐሰ ኣቶ ዳንኤል ሓረስቶት ሕማም ክፃወሩ ዝኽእሉ ኣዝርእትን ኣትክልትን ክጥቀሙ ግራውቶም ብግቡእ ክጽህዩ ብዓብዪ ድማ መሬቶም ብምህብታም ጥዕና ዘለዎ ምህርቲ ከልምዑ ኣተሓሳሲቦም ኣብተን ዝተጠቕሳ ንኡሳን ዞባታት ብጠቕላላ 1330 ሄክታር ብመስኖ ይለምዕ ከም ዘሎ ዓመታዊ ድማ 41287 ኩንታል ኣሕምልትን 13120 ኩንታል ፍረታትን ከም ዝሕፈሶ ዝሓበረ ዋና ዳይሬክተር ክፍሊ ሕርሻን መሬትን ኣቶ ሚካኤል ተኪኤ ነዚ ክብን ምባል ዝካየድ ጻዕርታት ንድሕነት ኣከባብን ስነ ህይወታዊ ብዙሕነትን ኣብ ግምት ዘተወክኸውን ብዕቱብ ከም ዝስራሕ ኣብሪሆም أب زبا دوبا وقيح بحري أب زحلف عمتات زرقحت كالات عنا نمسفحن ممعبالن بستغايرة سعري تتكاملنا تزبين عبيه كم زمته على في جنفر منسترة عنا تواسفاو نقاس حبيرون ني إرينا بزهاب حبريتا تواسفاو حزبي أب كربا تتكامي مسارة وقلقلتات كهون منقستي أب زحلفين عينات سنة عمتات بزقور وفري كوترة كالات عنا أبتي زبا بالعلي كلتا 250 ميتاويت كم زعابيه يفريتون تعنا زيغاتات نمحاس مودات كالات تعنا كمون متتتاو مسارتاو ناوتن عقم سابن نبينو أخالص لزيكونه تتقامنت حزبي نمعباي استخايد وسقاسات نزي حجي تتريزر لو تعنا ونقحات عب من رقات عبي عبركتو كم زنبورو قديتون هاتو عصفا وسعيبو لما عمت كتتلك المحرسي عب تكالات تعنا نايز قبرا نفسو صارات قطري مستي كرمي زنبر عمت كنا تطرن كله بشوعات ميتاويت أقول قلو تحرسون بتماسا سالمتن كم زعبي شفنا كتاب الدمار لعلي 99 ميتاويت كم زبتحي بمتكاس عب جيزي وليد زقات مزنبر موت عشالن عديتاتن عزيو كم زقود الابريون هاتو عصفا وموداتا سالا بعتب استسرحلو كم زمرحو مدبات صريت هكبابي تريوت محلال افتحمامات عزيو كم زنقول قول بمحبار عب استفلالي مدايات تمزقيبو زلو عبيت بمعكب ناب زبرخ درجة نمكسقاس بزل عليك سراح مغانو حبيرون أب كتمان من دفرا ولن تاولق سدم بمسكسان هيوت وتصعات وغانات نمدحان استخايدة صعري تصبغو تسيتير كابولو
بز مسرت ኣብ استفالاليات ትካላት መንግስቲ ዝነጥፉ ሰራሕተኛታት ብ5 ሕዳር 84 ከረጢት ደም ከም ዝለገሱ ወኪል ኤሪና ሓቢራ እቶም ወለንታውያን ለገስቲ ኣብ ዝሃቡ ሓበሬታ ዝወስድዎ ተበግሶ ተባሂስቶ ባንክ ደም ንምስሳን ከም ዝኾነን ናይ ሕልና ዕግበት ከም ዝፈጠረሎምን ብምሕባር ብዝትካ ደም ዘይትትካ ህይወት ንምድሓን ኩሉ ዜጋ ብንጥፈት ክዋሳ ኣዘኻኺሮም ኣብ ሸፈል ዓባይ ብሪጣንያ ዝነብሩ ዜጋታት ስድራ ስዋዕት ንምጥዋር ገንዘባዊ ደገፍ ገይሮም ብመሰረት ካብ ኤምባሲ ኤርትራ ዝበፅሐና ሓበሬታ እቶም ዜጋታት ብ31 ጥቅምቲ ኣብ ዘካየደዋ ኣኼባ 12 ስድራ ቤታት 3255 ፓውንድ ኣበርኪተን ብኻል ወገን ኣብ ሰምዲን ዞባ ዓዲ ቀይሕ ንስድራ ስዋዕትን ጽጉማትን 140,000 ናቕፋ ሓገዝ ተበርኪቱ እቲ ኣብ ክልተ እብረ ዝተዋሃበ ሓገዝ ኣብቲ ቀዳማይ 90,000 ናቕፋ ኣብቲ ካልኣይ ድማ 45,000 ናቕፋ እዩ ተመቃሪሑ بزيك 5,000 ناقفان كلتا سنكولان كم تخفافله وكيل إيرينا حبيرون زي خبركم تعطاتلت زينا وشتا أقرب زي تزازي ملو زي سعب أقرب زيناتاتي ኣብ ኣሜሪካ ብኣሰካፊ ደረጃ ዝልሕም ዘሎ ለብዒ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ቁልጡፍ ስጉምቲ ምስ ዘይውሰድ ዝኸፍአ ሰብኣዊ ክሳራታት ክስዕብ ምዃኑ ኪላታት ጥዕና የጠንቅቑ ኣለዉ እዚ ዝተገልጸ ንኻልኣይ ተኸታታሊ መዓልቲ ልዕሊ 100,000 ሓድሽ መልከፍቲ ከም ተመዝገበ እዚ ድማ ኣቐዲሙ ክምዝገብ ካብ ዝጸንሐ ዝለዓለ ምዃኑ ኣብ ዝሕበረሉ ዘሎ እዩ ኣብ ኣሜሪካ ጠቕላላ ብኮሮና ቫይረስ ናይ ዝተለኽፉ ቁፅሪ ናብ ኣስታት 10 ሚልዮን ናይ ዝሞቱ ድማ ናብ ልዕሊ 241,000 ክቢሉ ኣሎ بمسارات حبريتها سمزت عنا تهاجر تكلت عنا حياة وكفلات هاجر بكوفيد 19 بصنع بزحام ومع علاق لقنا اللواء بمتى تخصص زلوا لبعيز سجام محدارات استفلا لها كفلات هاجرن كتماتات دمان مقود صاروا زخل والتنات بمحنصات كم زركباي قلت صارلون لبعي كورونا فيروس بأمريكا بلعلتي زوردو زلوا 7 وكسارات كبيت تبايلو زقلت كتبا وتقطفت يرو كم زلي قلت بدرجة عالم تعالى لا قطري بكورونا فيروس تلغفو لعلي 4 مليون نايزموت دما حدا نتبي 4 مليون بصح لون فنزويلا إيران بمنغو انزلو نقداوي دبلوماسيون تصطاون زمدناتات نمعماقن نمدنفعن تراديان كلتيان هاجرات ابز مردا زبصحات مالها مشتهدار بكتما كاراكاس حدت زكايد منستر قدات وصا إيران محمد جافاد زاريفي مس فنزويلا مزنو جورج ريزا بزكايدو زربيم كلتيوم سمزي عب زغبرو حبراو غازيطاو مغلصي منستر زاريفي مدنفع كلتاو زمدنا عب ممكات نغداو صقطتاتن شرحتاتن غدا كم زلو حبيرو منستر غدات وصاي فنزويلا جورج ازيرا دما اغداس مزخون هاغرو كاب ايران اصوار كشمت كم تخلافليتو መንግስቲ ቬንዙዌላ ብሰንኪ እገራታት ኣሜሪካ ጽላት ነዳዲ ሃገሩ ብከቢድ ባዕሉታት ተጸሊያ ኣብ ዝርከበሉ ዘሎ ኣጋጢሙ ዘሎ ሕጽረት ቀረብ ነዳድን ካልእ መሰረታዊ ጠለባትን ንምምላእ ካብ ኢራን እታው ክገብር ምጽንሑ ይፍለጥ ቬንዙዌላን ኢራንን ነቲ ብኣሜሪካ ተነቢሩለን ዘሎ እገዳታትን ማሕነቆታትን ንምፍኻስ ኩሉ መድያዊ ዝምድና ንምድንፋዕ ተኸታታሊ ዝርብ ከካይዳ ምጽንሐን ተዓዘብቲ ይገልጹ نقداون دبلوماسيون زمدنا تشاينا أستراليا بقرانا من قد كم زركب مست زبا قرب زلهم تن تحبيرهم أزيز تجاوه تشاينا بالعلي كاب أستراليا زجبر تاو عندها لخت زجبر مكتتالن مكتتارن كابلو مش دشت حدار كتتر مخانا دحر مجلاتين عفنيا منستر قدات وصاي تشاينا بذهب حبريتات سقمتي بمسرة حقتاتن ممرحتاتن هاجورن هاجورا وحقاقاتن كم زتجبر عفليتون صابصابات كم زحبرو منغسي تشاينا اب اتاو نبيت نحاس كسل شكور سجمن كالن سدد أستراليا كايد زصنح مقصصار كحيل مخانيا نصير زلو منغسي تشاينا نسغمتزي كم زوسد زغلت زلو سمز صتا أستراليا نحاده ابتا هاجر زقمت تشاينا ومبقل زلو سيغا بمتتاو اب وشتاو غدايات أستراليا بمخصاص اب قدمي فردي كم زقربو دحر مقلحين منستر قدات وصاي تشاينا بزعباتي بسمز صتا أستراليا استوسد سغمتي ابزهاو مغلصي تشاينا اب وشتاو قدايات كالوت هاجرات متتاو ناي مغبار بوليتيكاو باهلي كم زيبلا بمنصار ازي با أستراليا زغرب زلو كسي چبت زيبلون نخلو وغن زير بحن مخاني يحبيرو بخال وغن أستراليا نتي انصار تشاينا زعلمه هندي جابانن امريكان زكايدو زلا حبراو وتادراو لمد كتصمبر موسانا كاب تشاينا ترير تاعمو كم زغطماي زغلط
ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ኒካራጓን ሆንዱራስን መጠነ ሰፊሕ ዕንወት ዘውረደ ህወብላዊ ማዕበል ኤታ ትማሊ 5 ሕዳር ኣብ ጓቲማላ ህይወት ልዕሊ 50 ሰባት ከም ዝቐፀፈ ተሓቢሩ ምዝ ባህርያዊ ሓደጋ ብዝተኣሳሰር ኣብ ሃገራት ማእከላይ ኣሜሪካ ብሓፈሻ ልዕሊ 7 ሰባት ከም ዝሞቱ ጸብጸባት ይነጽሩ ልዕሊ 240 ኪሎ ሜትር ኣብ ሰዓት ብዝሕንበብ ንፋስ ተደፊኡ ብ3-4 ሕዳር ናብ ወሰናትን ኒካራጓ ዝበጽሐ ህወብላዊ ማዕበል ኤታ ነዊሕ ከይጸንሐን ናብ ጎረባብታ ሃገራት ሆንዱራስ ጓቲማላ ኮስታሪካን ፓናማን ብምምራሕ ተመሳሳሊ ዕንወት ከም ዘኸተለ እዩ ዝግለጽ ብዛዕባ ሓደጋታት ዕለቕለቕን ምህማም መሬትን ብውሕዱ 10ታት ኣባይትን ትሕቲ ቐርጽን ከም ዝዓነወ ዝገለጹ ሰብ መዚ ሲቪላዊ ድሕነተን ሃገራት ዝለዓለ ናይ ባህርያዊ ሓደጋ መጠንቀቕታ ኣዊጆም ኣለዉ ሰፊሕ ክፋልተን ሃገራት ብምዕልቕላቑ ቀንዲ መስመራት መጓዓዝያ ተበቲኹ ስለ ዘሎ ግዳያት ንምርዳእ ዝካየድ ስራሓት እንቅፋት ኣጋጢሞ ከም ዘሎ ተገሊጹ እቲ ህወብላዊ ማዕበል ናብ ሃገራት ካሪብያን ገጹ የምርሕ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት ብርቱዕ ዝናብን ተወሳኺ ዕንወትን ከኸትል ከም ዝኽእል የረድኡ ትማሊ 5 ሕዳር ኣብ ከተማ ኒው ዴልሂ ዝለዓለ መጠን ብከላ ኣየር ከም ተመዝገበ ተገሊጹ ብመሰረት ጸብጻባት ኣብቲ ዕለት ጻዕቂ ናይቲ ንጥዕና ወዲ ሰብ ሃሳይ ዝኾነ በካል ባእታ ኣብዛ ልዕሊ 20 ሚልዮን ህዝቢ ዝቕመጣ ህንዳዊት ከተማ ብ14 ሚታዊት ከም ዝወሰኸ ተሓቢሩ እቲ በካል ባሕታ ምስ ትንፋስ ብቐሊሉ ናብ ሳምቡ ወዲ ሰብ ብምእታው ናብ ደም ከም ዝጽንበር ዝሕብሩ ኪላታት ጥዕና ቀንዲ ጠንቂ መንሽሮ ሳምቡን ናይ ስርዓተ ምስትንፋስ ሕማማትን ምዃኑ የረድኡ እቲ ብከላ ኣየር ንዝመጽ 48 ሰዓታት ከም ዘለዎ ምስ ዝቕጽል ምንቅስቓስ ተሽከርከርቲ ንምጉዳል ዝኽእል እገዳታት ከም ዝተኣታቶ ከምኡውን ኢንዱስትራውን ህንፃውን ስራሓት ደው ናይ ምባል ስጉምቲ ከም ዝውሰድ ምምሕዳር ከተማ ኒው ዴልሂ ኣፍሊጡ ኣሎ ኣብ ወርሓት ጥቅምትን ሕዳርን ሕርሻዊ መሬት ንምስፋሕ ተባሂሉ ምስ ኒው ዴልሂ ኣብ ዝዳወባ ክፍላተ ሃገር ዝካየድ ምቅጻል ቆጥቋጥን ጸሃያይን ወሲኹ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት እዚ ምስቲ ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ዝተጸንበለ ሃይማኖታዊ በዓል ሂንዱ ዝተተኮሰ ርችታት ምንቅስቓስ ተሽከርከርቲ ኢንዱስትራዊ ንጥፈታትን ህንፃዊ ስራሓትን ተደሚሩ ንመጠን ብከላ ኣየር ከም ዘዕረጎ እዮም ዝገልጹ ኪላታት ጥዕና እቲ ብከላ ኣየር ንቁፅሪ ብሕማማት ስርዓተ ምስትንፋስ ተጠቂዖም ኣብ ትካላት ጥዕና ዝዕቀቡ ሰባት ኣዛይድዎ ከም ዘሎ ብምሕባር እዚ ምስ ግዳያት ልብዒ ኮሮና ቫይረስ ኣብ ትካላት ጥዕና ፀቕጢ ፈጢሩ ከም ዝርከብ ይገልጹ ቻይና ሎሚ 6 ሕዳር ብሓንቲ መንኮርኮር 13 ሳተላይታት ናብ ህዋ ከም ዝወንጨፈት ኣፍሊጣ ምውንጫፍ ናይዘን 10 ዋንነት ኣርጀንቲና 3 ድማ ዋንነት ቻይና ዝኾና ሳተላይታት ቻይና ኣብቲ ዓውዲ ኣጥርያቶን ዘላ ዓቕሚ ዘንጸባርቕ ምዃኑ ኪላታት ዓውዲ ይገልጹ እተን ብኣርጀንቲናዊ ትካል ሳትሎጂክ ዝተሰርሓ ሳተላይታት ነፍሲ ወከፈን ክሳብ 41 ኪሎ ክብደት ክህልወን ከሎ ናይ 3 ዓመታት ዕምሪ ከም ዘለዎን ዝሓበሩ ጸብጻባት ዝተራቐቐ ናይ ርሑቕ ምክትታል ቴክኖሎጂ ዝዓጠቓ ምዃነን ኣብሪሆም ብትካላት ጠፈራዊ ምርምር ቻይና ዝማዕበላ ክልተ ሳተላይታት ድማ ብዝተራቐቐ ቴክኖሎጂ ምትሕልላፍ ሓበሬታ ካብ ምድሪ ናብ ጠፈር ዝዓጠቓ ክኾና እንከለዋ ኣብቲ ቻይና ኣብ ጠፈራዊ ምርምር ተካይዶ ዘላ ስራሓት ክዋፈራ ምዃነን ተገሊጹ ዘሎ እታ ሓንቲ ግና ብደገፍ ጠፈራዊ ምርምር ቻይና ብተምሃሮ ማእከላይ ደረጃ ሃገር ዝማዕበለት ምዃና ዝጠቐሱ ጸብጻባት ኣብ ዓውደ ጠፈራዊ ምርምር ዘሎ ዓቕሚ ተምሃሮ ንምሕያል ተባሂላ ናብ ህዋ ከም ዝተላእከት ተሓቢሩ ኣብ ደቡብ ኮርያ ኣብ ዕቃበ ኣካባቢ ዝነጥፋ ክልተ ኣብነታውያን መንእሰያት ፕላስቲካዊ ጓሓፍ ኣብ ጎደናታት ከተማ ሶል ንምንካይ ብዝገበረኦ ዘለዋ ኣበርክቶ ኣድናቖትን ኣተኮረ ማዕከናት ዜናን ረኺበን ለብዒ ኮሮና ቫይረስ ብዝፈጠሮ ስጋት ፕላስቲካዊ መትሓዚ ተዓሺጎም ናይ ዝሽየጡ ዓይነታት ምግብን መስተን ብምብዝሑ ኣብ ጎደናታት ናይ ዝድርበ ፕላስቲካዊ ጓሓፍ መጠን ከም ዝወሰኸ ዘስተባሃላተን መንእሰያት ብውሽጣዊ ዓቐመን መመስርሒ ፕላስቲካዊ ጓሓፍ ብምምዕባል ንወዲ ሰብ ኣድለይቲ ዝበልኦ ዝተፈላለየ ናውቲ ኣብ ምስናዕ ከም ዝተዋፈራ እዩ ዝግለጽ በዚ ሰናይ ተበግሶ ናይ ዘን መንእሰያት ዝተደረኹ ልዕሊ 2,000 ነበርቲ ከተማ ሶል ብወለንቶም ኣብ ከባቢኦም ዝርከብ ፕላስቲካዊ ጓሓፍ ብምእካብ ዳግማይ ንኽምስራሕ ነተን መንእሰያት ኣብ መቕራብ ተዋፊሮም ከም ዘለዉ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ኣብ ደቡብ ኮርያ ኣብዚ ዓመት እዚ ብሰንኪ ኮሮና ቫይረስ ዝፈጠሮ ስጋት ተጠቃምነት ፕላስቲካዊ መትሓዚ ምግብን መስተን ብ15 ሚእታዊት ከም ዝወሰኸ ዝጠቕሱ ጸብጻባት ከም ውፅኢቱ ኣብ ዝሓለፈ 8 ዋርሕ ልዕሊ 6,800 ቶን ፕላስቲካዊ ጓሓፍ ከም ተኣከበ የነጽሩ ዝኸበርኩም ተኸታተልቲ ንሎሚ ዓርቢ 6 ሕዳር ምሸት ዝተዳለወ ዜና መሰናዶዋ ብዝተዛዚምሎም ምሸት